روژن ءِ سرچمگ ءِ بیل و باسکاں وش و وشدل باتے و ہاسیں دروت و درہباتے وتی بوہیریں ہمبل واجہ نور گنا بلوچ ءِ واسطہ۔ مروچی ہدا شاہد ایں کہ سید ہاشمی، ہدامرزی سید ہاشمی ءَ نور گنا ءِ توار و زبان ءَ گوں راج ءَ گپ جتا۔ شما کہ سچیت وٹ جوشن تیل و نام چراگ نوک بیت، اے درور دات بزاں اجتماعی و انفرادی، بزاں مچی ءَ گما ہور یا راجی ءَ گما یا کہ وتی ہیوکی ءِ گپ۔ اے ہنچیں وڑی ءَ گیش و گیوار کت و راج ءِ دیما و نوکیں پدریچ ءِ دیما آرت و ایر کتاں کہ من شمارا سلام کناں۔ باز وشیں رنگی ءَ گوں دلیل و منانکاں، گوں راستی و تچکی ءَ، گوں دردناکیں تواری ءَ اے راج ءِ دیما آرتنت و گوشتنت، من شمئے منتواراں۔ اللہ شمارا سلامت بکن۔ ہمے دابا یک یک بزاں سستگیں دستونکی ءِ سرا جوانی ءِ رنگا آئی ءِ سرا چمشانک دات و یک دریائے شما کنزگی تہا بند کت و جوانیں رنگی ءَ مارا سرپدی دات۔ اے شمئے توار بند پہ آیوکیں پدریچ ءَ ہم ایر انت۔ ما شمارا شمئے منتاں گراں و اللہ شمئے ڈولیں واجہاں ہست و سلامت بکن کہ سستگیں دستونک اگاں بہ باں یکے یا دو گوشے پدا آئی ءَ گیشواراں کنے، ما شما درو جہد کنیں۔ شے چہ رند سید نمدی بہ بنت کہ چنڈے چنڈے وانگ بہ بنت، انچو راج ءِ دیما ایر کنگ بہ باں۔ شے چہ رند میرگند بزاں کہ آزمانکانی کتابیں، آ کمو کمو گوشگ بہ بیت و وانگ بہ بی راج ءِ دیما۔ یا سید ہاشمی ءِ دگہ بازیں کتاب ہستاں، آ وانگ بہ باں، یا کہ ہما بزاں کہ جز عم یک سورتے پہ کلام اللہ مجید ءَ وانگ بہ بی و آئی ءِ ہما رجانکیں آ گوشگ بہ بی ہر روچ۔ اے انچیں کاراں کہ راج ءَ نپ و سیت دینت، راج ءَ وتی مرادانی منزل ءَ سر کننت، وتی گاریں کشک ءِ شوہاز کنگ ءَ پہ مردم ءَ رہشونی و رہدربری و سرپدی رسی۔ اے بنیادی چیزاں و شمئے ڈولیں واجہے اے کاراں کنگیں، منی دل گلا بال ایں کہ مروچی ما سید نور گنا ءِ توار ءَ گپ جنگ ءَ دیتگ و اشکتہ۔ وش و وشدل باتے منی واجہ، ہست و سلامت باتے، اللہ ءِ مہر۔